علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز، اس ٹائم ناظرین وزٹ دسی رہیا نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری جیڑا پارک بنتا سی، اس نے حوالے نال اج ویڈیو دسی رہیا عوام کی۔ ناظرین، 7 نومبر سن 2025، اج ساڑے نال چیئرمین شبیر صاحب، کور کمیٹی نے جیڑے ممبر وی ہیں، انہاں نال گل بات جڑی کرنے آں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میں حق سچ لکھنے نی، دسنے نی، بولنے نی توفیق فرمائے۔ تے باقی ناظرین، نہ تکی سکنے ہو، کم جاری ہے، لیکن افسوس نا مقام ہے ناظرین، پچھے بلڈنگاں جیڑی بنتیاں نیو ٹاؤن چکسواری اندر، اساں منگلا ڈیم نے کتنی بڑی قربانی دتیاں، لیکن افسوس نا مقام ہے ناظرین، اسیں کوئی خاص فیسلٹیاں کوئی دتیاں۔ تے باقی جلے پارک کم شروع ہویا سی، او وی میں ویڈیو دسیاں ساں، کتھے کتھے کندھاں بیٹھیاں ساں، کتھے کتھے کم ناقص ہوئی رہیا سی۔ تے باقی وقتی نے چوپڑی اوڑیا، شادی سی لائی اوڑی ہے، نظام ٹوڑی کندا نا۔ تے باقی چیئرمین شبیر صاحب نال گل بات کرنے آں۔ اے تے کسے ناظرین صورت حال ہے۔ ادھر ناظرین بلڈنگ تکو، جانور کو بنی کے لائی جانے آں، گوبر پیا اتھے، کوئی بندہ پچھنے نا نہیں اتھے، سرون جمیا، ساڑے عوام ٹیکس دے پیسے تے لگی دے۔ السلام علیکم چیئرمین صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چیئرمین صاحب، صحت پاک ٹھیک ہے؟ اللہ پاک نے شکر، شکر۔ اج تساں بہت پریشان ہوئے اتھے، ٹھیک ہے، نیو ٹاؤن چکسواری پارک جی، کیا سب آنا چاہنے ہو؟ سر جی، پریشانی تو ہونی ہے نا، قوم نا پیسہ، قوم نے ٹیکساں نا پیسہ، تو تکی تو پریشانی ہے۔ ساڑے پیسے نے تکی دیاں بلڈنگاں بنتیاں، سرکاری بلڈنگاں بنتیاں۔ اگر صبر شیراز، تو ہر چیز پہ آواز اٹھانے، تے اتھا آواز اٹھا تک نہیں تکے نا۔ جی۔ اتھا ارباں روپیے لگے ساڑے ٹیکس نے پیسے، جی۔ تکے نا۔ یہ نا تکو نا پارک بنایا نا، کتنے کروڑاں روپیے لگے نے سر۔ جی۔ ٹھیک ہے؟ صحیح گل۔ اساں نے لوگ گھروں بیدار ہوئی گئے، 17 سال وچ نہ بلکہ ایک ریسٹ ہاؤس بنایا تے ایک اے بنتا۔ جی۔ اور کوئی بلڈنگ نہیں بنتی۔ اے وی اجے تک نامکمل ہے۔ نامکمل ہے۔ تکو جتھا بنایا سی، ناقص کم ہویا، کتھے دیواراں ٹٹیاں، کتھے پوڑیاں پٹیاں، کوئی نہ رہے یا گٹکا لایا، اے وی ناقص کم ہے۔ جی۔ صبر شیراز، سب تو پہلے اساں لوکاں کی نا بھی حکومت وعدے کیتے سن، ذیلی کنبہ جات نے پلاٹ، انہاں ساری فیملیاں کی کوئی ذیلی کنبہ پلاٹ نہیں دے گئے۔ اے پارک نہیں سی ضروری، اسی سکول ضروری سی۔ سب تو پہلے اسی سکول ضروری سی، اسپتال ضروری سی، جی۔ سٹی وچ۔ یہ پارک اسی ضرورت نہیں، پارک کرپشن نا گڑھ ہے، ٹھیک ہے؟ جی۔ یہ بنائی تے ہے نال دو کھوتے جے وچ لائی اوڑے، ٹنگی اوڑے، زیبرا جے ٹنگی اوڑے نے، تے یہ نا پارک بنی گیا۔ اس نے سب کرپشن ہے، اس نے کون پوچھی؟ اعلیٰ حکام کی میں آنا، تکو اتھا اس نوٹس چاؤ، اس پارک کی اچھی تکو کتنا معیاری کم ہوئی رہیا تے کیا ہوئی رہیا۔ چیئرمین صاحب، گل ہے کہ اتھے آں سیکٹر 4، جی۔ اے، بی، سی، ڈی، ٹھیک ہے، چواں سیکٹراں وچ قبرستان ہونے چاہیے آں۔ ہن سیکٹر ڈی وچ بندہ فوت ہوئے، سی چ کسا جائی کے اچھی دفنائے۔ او غریب بندہ ہونا، روزانہ کتھے اچھی کے دعا منگا فیملی ہونا۔ میں تساں دسن کی عرض کرنا، ایک قبرستان اتھا بنتا۔ جی۔ سی بلاک وچ، جی۔ قبرستان ہے۔ او 98 لاکھ نا نکا پیپا ٹنگیا اپر۔ اپر انہاں نے جڑا اساں ٹینڈر کیتا یا جنازے گاہ نا، او تکیا تساں کتنے لاکھ نا بنایا تے اپر چادراں کتنی ٹنگی نے۔ اتھا وی کرپشن ہوئی ہے۔ ہر سیکٹر وچ قبرستان پہلے ضروری ہونا۔ جی ہاں۔ انہاں قبرستان کوئی نہیں بنایا، نہیں تے پارک کوئی ضروری نہیں سی۔ پارک نہیں سی ضروری، قبرستان بناؤ، اسپتال بناؤ، سکول بناؤ۔ اس نے وچ نہ تساں دسو جس نے پبلک کی، عوام کی فائدہ ہویا ہے۔ ذیلی کنبہ جات نے پلاٹ بنن، لوگ ناب اتھا اپنے بچے، جس نے چار چار پنج پنج بچے نے کول لینا، ایک پلاٹ انہیں دتے ہیں، اس نے جی کسا گزارا ہوسی؟ جی۔ میں جتنے لوگ آواز ماڑی سننے ہو، اوورسی ساڑے بھرا بیٹھے ہوئے نے، انہاں نے پلاٹ وی اتھے بے شمار ہن۔ جی۔ انہاں نے فرمایا کہ متاثرین جی نے اوورسی آنے ساڑے بھرا۔ جی۔ انہاں او وی اس علاقے رہنے والے سن، متاثر ہوئی تے اس ایریے وچ آئے۔ جی۔ انہاں کی میں جڑا آواز سننے، اس نے آواز جتنی شیئر کرنے ہونی یا کرو، حکام بالا دے چیف سیکرٹری صاحب، انہاں کے گزارش کرنا، وزیر اعظم آزاد کشمیر۔ جی۔ چیف جسٹس آزاد کشمیر۔ جناب، وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب اتھے نے عہدے پر آں، امور منگلا ڈیم نے وزیر آں، ساڑے ٹیکساں نا باڈی گارڈ رکھیا، گڈیاں چلائی رہے، پٹرول ضائع کری رہے، انہاں کوئی ایک کم دسی اوڑو جڑا اتھے نیو ٹاؤن چکسواری چنگا کیتا ہوئے۔ مین گیٹ وی تساں تکیا ہوسی، اج 83 لکھ روپے لگا، دو جا لائٹاں بلیاں، ترے جا بلیاں کوئی۔ سر جی، کیڑی اور چیز بنتی ہے؟ ریسٹ ہاؤس بنتا، کروڑاں روپیے لگے نا، جی۔ اتھا بھی مافیا نا قبضہ۔ جی۔ اتھا بھی مافیا نا قبضہ ہے جناب، صرف اور صرف اتھا جناب اپنیاں پارٹیاں کی نوازیا جانا، کسے بندے نی کوئی ہور تعلق نہیں، نون لیگ ہے، کوئی تحریک انصاف ہے، تحریک لبیک ہے، کوئی جماعت اسلامی ہے، کوئی نہیں، صرف انتقام پارٹی نا قبضہ اتھا ہے۔ اوہ اپنے پارٹیاں کی نوازنے تے تکی کنو بلڈنگاں تساں نظر مارو جناب، اتھے کرپشن ہی ہوئی ہے نا۔ کوئی ادارہ تکنا، نیب نہ تکنا، احتساب بیورو نہ تکنا، اینٹی کرپشن نہ تکنا۔ یہ کس نے واسطے تساں تنخواہ کنے ہو تے اتھے بیٹھے ہوئے ہو؟ جی۔ اس نا نوٹس کنو ہوئے، کتنی بہت بڑی کرپشن ہوئی رہی ہے۔ اتھے کرپشن ہوئی رہی ہے تے اس نے کوئی بندہ بولی نہیں رہیا، تکو چپ کری لسی پی تے ستے ہوئے۔ اس نی آواز کون چاسی؟ اس نی کرپشن نا کون، ساڑے ٹیکس نے پیسے نا کون جواب دیسی؟ میں جتنی اساں ایکشن کمیٹی ہے، میں بالخصوص آزاد کشمیر نے چکسواری نا کور کمیٹی نے ممبر ہاں میں پورے آزاد کشمیر نا۔ میں اس نی آواز بلند کرنا، جتنے لوگ اس نے ذمہ دار ہیں، اس نے کرپشن کیتی ہے، احتساب ہونا چاہیے نا۔ خواہ وہ وزیر حکومت ہے، کوئی عام بندہ ہے۔ جی، جو مرضی ہے، جس نے ماڑا سکا بھرا بھی ہے، او اس نے زمرے چ اچھنا، اس نے بھی نہ بلے، اس نا احتساب ہونا چاہیے۔ جیڑی اے کرپشن اتھا ہوئی رہی ہے، عوام نے ٹیکساں نے پیسے نی ہوئی رہی ہے، اساں قطعاً برداشت نہ کرنے۔ اساں آنے آں انہاں بلڈنگاں کی فعال کیتا جائے، جیڑا ہسپتال بنانے واسطے دعوے کرنے سن۔ چوہدری قاسم صاحب کیڑا ہسپتال بنایا ہے؟ میں 100 بیڈ والا بنائی اوڑیا، 200 والا بیڈ والا بنائی اوڑیا۔ اے ہسپتال تک کی بلڈنگ بن ہسپتال۔ پہلے پارک بنایا نے، جھولے لائے نے چار پنج، ایہہ کرپشن ہے۔ جیڑا تکو گیٹ پر جناب 83 لکھ روپیہ لایا نے، 83 لکھ روپیہ چ می دین پیسے، 30 لکھاں چ میں اس بہتر بنائی دے۔ اس بہتر بنائی سکنا۔ اس تو میں بہتر بنائی دساں۔ چاچا، اتھا ترے پلر آلریڈی پہلے ہی بنتے سن۔ ہاں، بس اس نے انہیں خالی ٹی ٹاپ کوئی ٹائلاں لائیاں۔ لائٹاں لائی ہونیاں نے۔ لائٹاں وی بلیاں کوئی۔ کوئی بلیاں کوئی۔ 83 لکھ روپیہ لا۔ جیڑے ادارے ماڑی آواز سننے ہو، کدوں خدا واسطے کدوں بولسو تساں؟ کدوں نے لوکاں نا احتساب کرسو؟ ایکشن کمیٹی ہن جاگی آئی ہے، عوام اپنے حقوق واسطے جاگی آئی ہے۔ جس مرضی پارٹی نا ہوا، جس مرضی برادری نا ہوا، اگر چور ہے تو اسی اساں چور ضرور آساں۔ اگر جناب میں آنا انہاں کی 53 ڈنگراں کی ڈنگر آخنا وی توہین ہے، ڈنگراں نی توہین ہے۔ کیونکہ انہاں جناب جیڑا اے حالات کیتے نے، ڈنگراں تو بدتر کری اوڑے نے۔ کوئی جناب آنے نہیں، ڈنگر آنے ساڑی بہت بڑی انسلٹ کرنے نے، اساں گالی کڈنے۔ ہن تکی کنوں نے ایک ڈنگر نہ آخنا تے کیا آخنا نے؟ تکی کنوں کتنی بڑی زیادتی کری رہے نے۔ صحیح گل ہے۔ قوم نا پیسہ کھائی رہے نے، تے قوم چپ کر تے لسی پی تے ستی ہوئی ہے۔ تے کیڑی صاحب، تساں کیا بانا پسند کرنے ہو؟ کیا باں جی؟ حالت تکی تے قسمیں رونا اچھنا جی۔ صحیح گل ہے۔ اے ساڑے ٹیکساں نے پیسے لگے نا۔ جی ہاں۔ تکو کیا حالت ہوئی ہے بلڈنگاں نی۔ تکو اتھے جانوراں نے تکو۔ گوبر۔ اے صرف جانوراں واسطے بنائے اس نے، ٹھیک ہے۔ کتنیاں قربانیاں دتیاں جیڑے ساڑے بندے منگلا ڈیم وچ آئے نے۔ جی ہاں۔ ٹھیک ہے، اپنے جیڑے پیو دادے دادیاں اتھے قبراں ن، او پونیاں وی ڈبوئی ہونیاں نے۔ اولیاء کرام نی درباراں، مسجداں۔ افسوس نا مقام ہے۔ افسوس ہی ہے، تے اساں جناب اپیل کرنے آں کہ خدا نا واسطہ جیڑا نا، خدا نے اگر کوئی بڑا اساں پر ہیپن ہوئی جانا تے اساں کتھا دوڑنے آں؟ اساں کی پارک نہیں سی چاہینی، اساں ہاسپٹل چاہینا سی، اساں ہاسپٹل چاہینے سی، سکول چاہینے سی۔ تے بہت مہربانی جناب۔ جزاک اللہ۔ اے ناظرین، تساں گلاں سنیاں سن نیاں، ظاہر ہے ناظرین، ساڑی عوام میں ٹیکس نے پیسے نے بنی رہی ہر چیز، نہ کوئی اپنی جیب ہی لائی رہا پیسہ، نہ کوئی۔ اساں منگلا ڈیم نی قربانی دتیاں، اساں منگلا ڈیم نا پانی باہر سپلائی ہوئی رہیا، لکھاں تے ارباں کروڑاں روپے ناظرین اتھے بجٹ نہیں لبنا، لیکن اے پارک بنیا ناظرین۔ پہلے وی سو اس تو پہلے ناظرین پارک نی ویڈیو تکیاں سو مانیاں، کیڑی کیڑی جا کندھاں پھٹی گیاں، پھر دوبارہ انہاں پلستر کری کے، چوپڑی چاپڑی کے، رنگ کری کے، جی افتتاح ہوسی۔ کدوں نا ناظرین اجے تک افتتاح ہونا پیا۔ افسوس نا مقام ہے ناظرین، افسوس نا مقام ہے۔ صرف فوٹو سیشن پر توجہ دینے تے اور کوئی کم وی نہیں دینے۔ تے باقی اللہ تعالیٰ کی اے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نے، بولنے نے، دسنے توفیق عطا فرمائے۔ تے او تکو ناظرین تریڑاں پیاں جے سامنے دسنیاں سو، او وی دساں تھوڑیاں۔ اس تو علاوہ ناظرین بہت سے تریڑاں ساں انہاں بس گول مول کوئی ٹھپی ہونیاں، اگر مانیاں ویڈیو سو پچھے جے کے تکو کوئی یوٹیوب ماڑے چینل لگیاں ہوساں، اتھے وی ناظرین بڑیاں میں لئیاں ساں۔ اے تک ساں ناظرین۔ اجے افتتاح ہویا نہیں۔ تے باقی ناظرین، اے گھاہ لگا، تساں تکی سنو کسا گھاہ لگا ہے۔ میں تے پہلی وار تکیا اتھے گھاہ کسا لگا ہے۔ کوئی اچی جا، کوئی نیویں جا، کسا گھاہ لگا ہے۔ تے باقی ناظرین، سارا کچھ سسٹم سامنے ہے۔ اللہ تعالیٰ اگے دعا کرنا، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نے، بولنے، دسنے توفیق عطا فرمائے۔ تے باقی ناظرین، صورت حال ہے تے اللہ حافظ ناظرین۔ اے ناظرین، دوئی سائیڈ پہلے ویڈیو بنائی سی، ہن اس سائیڈ وی ناظرین تھوڑا دسی رہے، کم جاری ہے۔ بہت عرصے تو ناظرین کم جاری ہے۔ تے میں ویڈیو لے لے تھکی گیا ساں کہ اس طرح جلدی افتتاح ہوئے۔ ظاہر ہے ناظرین، جے غریب بندے آں، او کوئی جڑی کس نہیں جائی سکنے، کوئی ہور پارک نہیں جائی سکنے۔ ظاہر ہے ناظرین، خرچہ نہیں افورڈ کر سکنے۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنا، اللہ تعالیٰ سب خوش رکھے، آمین ثم آمین۔ چیئرمین صاحب، یہ گٹکے کتے اگے تکے تو لگے؟ اے چیئرمین صاحب ہن نہیں بہنے جانے، اللہ خیر کرے۔ اے میکی شک پینا کرپشن، اصلی جی کرپشن اتھا نظر آئی رہی ہے۔ اے بھائی نے، بھائی جی غصہ کر، دوڑا آئی گیا۔